قتل الماب بالضبط. بس طاحت تحت وردت تنقز. عنده ال hotkey، يمدي hotkey تعيش. ما ادري كيف يا اخي، كيف تلحق طالع فوق تسحب؟ يخرب بيتك، موتي وخلاص. لفتك انت اثنين يمكن، عشان كذا تقول ما ادري. لا وين عادي. اخ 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 دقيقة اخ، ما تعرف انت. شوف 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 شوف. الحين هذه اقرب مرة بحياتي اسويها، اقرب يا مرة بحياتي. الخنيث يا الخنيث، يعني ما اشوفك قاعد تعبي بوجهي يعني. هذا صريح. يعني مو انا، يعني واحد السيدة ما ياخذ.